بجنيه وخلصني وقت بسم الله الرحمن الرحيم. بجنيه وخلصني وقت بسم الله الرحمن الرحيم. يا الله يا الله يا الله يا الله. ربي صل على محمد وعلى محمد وعزي بلند سلمان. اللهم صل على کافی مجھ میں سلوات اپنا عظیم ثواب بوازی بلند سلوا اس مومنہ بے مقدس مقام تے طاہر مقام تے پاک مقام تے پرویا وارث حقیقی اپنی بارگاہ اس منظور تے مقبول فرمایا بانیان مجالس نے محنت خرچ نظر نیاز لنگر پانی بارواں شہنشاہ اپنی بارگاہ اس منظور تے مقبول فرمایا دعائے اس نازک دور وچ ہر امیر غریب دی عزت محفوظ ہوے کریم اللہ ساڈے وارث حقیقی دا جب ظہور فرما تاکہ حق اور باطل دا فیصلہ ہو بے اتنے ماتمی آزادار مجلسی چاہے بیٹھے سویر تو لگ کے ان ٹائم تک بادشاہ دی حاضری نوکری ڈپٹی دے رہے ہو مالک تہاڈی نوکری قبول فرما مالک اتنے تک موت نہ دے گے جتنے تک 14 دے زوال نہ کرو مولا کے نات مستری رحم نواز جنت الفردوس جفا عطا صغیرے کبیرے گناہ معاف اس خاندان دے جتنے بزرگ نوجوان مزدورات تر گئے انہوں نے صغیرے کبیرے گناہ معاف جڑے ہیں انہاں دی زندگیاں دراز ہوے دے پتراں دی خیر ہوے پیراواں دی خاندان کی خیر ہوئے آزادار کی مجلس سے اتنے شیعہ سنی سید بیٹھے ہو کافی وقت گزر گیا ہے مظلوم کی مجلس ہے یہ عبادت ہے اس تو بڑی عبادت میں کائی جاندا نہیں بول سکتے بہت بڑی عبادت ہے مجلس حسین بہت بڑی عبادت ہے ماتم حسین جڑے بول سکتے آزادار بیٹھے میں اجاگر نہیں بڑا عرصہ ہو گیا حسین کی ڈیوٹی دے رہے ہیں اس بار کا حج پورے ملک کے مطمئن ہو کے پڑھن دا دیا کوئی تیزی نہیں مطمئن اس واسطے پڑھتا سیدا پاکاں دا زوارا تے اپنے بادشاہاں دا ذکر ان بار دکھلو کہ مطمئن ہو کے پڑھتا جو منیا انانوے جنہاں دا ذاکر کو اللہ ہے جڑے بول سکتے جنہاں حد پر سلام جڑے حد بلند پہ اندر شاہدہ کہیں کبھی نہیں دے بہت حد سوڑ کے بڑی مولا مزدر کے تدہ سکنہ دا ذاکر بھی خود اللہ ہے ساڑی کی جبرت ہے ساڑی کی مجال ہے ساڑا دعویٰ ہے نوکری دعویٰ اصل انہوں نے نوکران دے بھی نوکر پھر نوکران دے بھی نوکر چلا نوکر بھی اپنی نیتی اجبان دے سیدہ مختار حسین دے دعویٰ ہے بندہ آزادار ہے ماتمی ہے زوار ہے گھر چ نماز پڑھتا ہے گھر چ صبح اٹھی رہتا ہے آواز آ رہی ہے علی حق علی حق علی حق اتھو پتہ لگتا ہے کہ اس گھر کی سائیاں دی آمد ہوندی ہے اسے دھارت سائیں آدھن جس دھارت کی سنو بلامن دا بل آدھا بلامن دا تینو بلامن دا بل آدھے میں سید باتا کرنا تیرے گھاج بھارج بادشاہ ضرور آسے جنڈا دور ہے جنڈا وقت ہے جنڈا زمانہ ہے جنڈا رویائے ریایہ بیٹھا ہے ان ریایہ پڑھ ان مومن پڑھ ان ازادار پڑھ بارس کی انتظار کر ان اشتنال انتظار کر تیری گلی چکارما شہن شاہ گزرے نال فوج ہوئے ملک ہوئے موالی ہوئے سرکار آکے روک جاؤ گے ساڑا ہے اتنو مسا ہو ہی بنا ہے نہ کہ تو پیچھو سدیزہ رہ جا میں سائن مڑ کے نہ بیٹھے شاہ باہ آبا حسین بڑی مہربانی مولا اپنی زندگی رکھی بندہ امیر ہوئے جگیرہ ہوئے کوٹیاں ہوئے نوکر ہوئے داڑ ہوئے بینک بیلنس ہوئے
پتہ نہ ہو اس میرے کتنے فیشن، کتنے ڈارن، کتنی جائیداد، تہے امتی تے سید بچے دا یہ طرح نہیں کر سکدا، انہاں تیرے ڈارا تے نہ وقت تے لعنت کر دے ہیں، جے تیرے دل وچ سید بس دے تے پر تو امیر کوئی نہیں۔ غازی دا حسین احترام نسل رسول دا فرمایا قرآن چھوڑی ہوئی نہ حال، قرآن نو پڑھے تے حال دا قدر کرے، چاہے غریب سید ہے چاہے امیر سید ہے، احترام کرنا اونے حکم نہ جدا تو کلمہ پڑھتا ہے، ایک دا احترام کرے ایک نو سید نہ سمجھے اسائی گل ختم ہو گئی۔ مدینے والے سید اسیت نہیں بھی دے نیت بھی دے، دیکھا جو سر عرش جلیل لکھا ہے، شاباش میرے بابا نے مات بھی ادا کر، دیکھا جو سر عرش جلیل لکھا ہے، قسمت کی لکیروں پہ ولی لکھا ہے، ایمان کی نظروں کو اٹھا کے ذرا دیکھ، ہر چہرے مومن پہ ولی لکھا ہے، شاباش شاباش شاباش۔ آج سر کے پوری طاقت نال علی نہ ہاتھ سلام جڑے ہاتھ بلند پہ ان شاء اللہ کا ہے کمینے دے محتاج نو ہو نہ ہو، وقت نہیں ٹائم نہیں۔ عزیز مولا کنات رب نواز مولا جنت جہ دے وے، او دے پترا دی خیر ہوے، او دے بیراواں دی خیر ہوے، خاندان دی خیر ہوے، مظلوم دی پوری چھائی لے جڑے ٹور پیندے تا او ہر شے چھوڑ دیندے، اسے پاس دے چھوڑ بھائی دے سکتا کوئی پیچھو فاتحہ دیمانا نہ ہوئے، بجلس کرامانا نہ ہوئے، ذکر کرامانا نہ ہوئے، اس ثواب پہنچنی کوئی گناہ ہے تا موقع پر اسے ختم ہو گئے سکتا، ایہو تا دروازہ بخشش یہ تے سارے بادشاہ بات ادب کی کرتا ہوں حضور کے اندر، میرے نمازی بیٹھے علی ولیلہ پڑھ دیو، بات ادب کی کرتا ہوں حضور کے اندر کہ جیسے دین بند ہے ضرور کے اندر، علی ولی کے نعرے کو ہی لگاتے ہیں حلال خون ہو جس کے وجود کے اندر، سارے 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 بولا بانیان دا خلوص مجلس کی بڑے عجیب رنگ ہے، اللہ زندگی رکھے میرے عزیز علی بران دی دوسرے لفظ بھتیجہ بھی ہے، تعلق اتنا ہے بھلے جعفر تیار نال اتنا پیار، وہ بھی فقیر ذاکر مختار حسینی فقیر ذاکر، اس بھی نہیں دھوکا حسین نال کیتا تے میں مبارکہ دے منبر تے کھلا اسے حسین نال دھوکا، اینا موہاں دے منا ہمیٹی آ جانگیاں چار ٹکے بعد کی تے کھاٹ کی سانو دو لنگر چاہی دے دیس تے چودہ رازی ہو، اس مٹی کٹھی کرن کی ضرورت آئی نہیں، ایش پچھلے کرے کھلے اسا جانی، نا بھائی نا مقصد حسین رازی مقصد مخدوم حسین رازی، چھالا پڑے بے بھائی تھائی ہر شہر رہ جانگیاں کوٹھیاں مربے جس اولاد واسطے تو بڑیاں کٹھیاں کرنا ہے انہاں ہی تینو قبر تک پہنچاونا ہے، پھر انہاں ہٹنا ہے تے تیریاں بڑیاں تقسیم کرنا چ ہو جو ایسے تیرے ختم تیری باتیں ہی موقع ویسے او انہاں نال پیار کر سے مما تو ہو پیارے محمد مات شہیدہ مومن مردہ نہیں مومن تبیل ہو جائے تو مرن بعد بھی زندہ ہے سیدہ نال پیار کیتا ہی اے قبر حسین تے کلا دو علم سامنے ان نال پیار کیتا ہی جدا تو مرسے فارس دفن کر کے واپس ہرسن تیری قبر اس علی کلا ناسی یار پتر نال لے کے آ این بن کے قبر جان تو قبر اس علی کلا نہ آوے یار پتر نال لے کے آ ایسا مومن بن مرن دا بہانہ جو علی نال ملاقات اجازت قصیدہ باب الحوائج قمر بنی ہاشم غازی شہنشاہدہ جیندے نوکر جیندے ریائے دس کی روڑ دی کوٹھی ہوئے اُتے علم نہ ہوئے اُتے ڈٹھائی گدا نہیں چھپا تے علم ہوئے کچھی جھگی تے علم ہوئے گنڈی ہوئے پہلے سرکار کا سلام پھر رکھے آئیں لوگ حیران ہیں نہیں دیتا کہ روڑ دی گوٹھی ہے نہیں دے چھپا رہے وہ دے گڑیاں تو نہیں دے جھنگے کھلے اکاتا علاج کا نسبت عباس ہے نارے حیلی ریدن سرکار دارے سرکار غازی عباس باب الحوائج
اے دوجا علی اے دوجا علی اے کیوں نہ تھا اے وفا دا خالق پڑھا چا قصیدہ صلاۃ بواز بلند صلاۃ بڑی بڑی دعا کیڑی دعا کیویں بھائی
بندہ حیران ہو گیا سید ساڈے واسطے دعا پیا منگدا ہے او بھائی جان دولت وقت ہوئے تو گزارا ہو جاتا ہے گھٹ ہوئے تو گزارا ہو جاتا ہے کوٹھیاں چی ہو جاتا ہے کلیاں چی بڑی دعا کرنا چاہنا اس تو بڑی دعا کائی نہیں او کیڑی دعا کی میں بھائی بہت سونے مکان دیتی ہے گھران دی تانگا لہا جا باری آمدہ خلوص اتنا ہے بہت سونا فضائل سنے بہت سونا مسائب سنے یا دا میں اف قصیدہ پڑھ گئے یا مسائب پہ پڑھتا اس دے وفا خطا اسے تیرے غازی شہن شاہ ملوے دی اجازت
ਤੇਰੀ ਮੁਰਸ਼ਿਦਾਦੀ ਉੱਥੇ ਹੋਏ ਹੱਥਾਂ ਦੇ ਨਾਲ ਇਹ ਨਾ ਆਖਿਆ ਸ਼ਾਮ ਨੂੰ ਕਿਹੜਾ ਰਾਹ ਮੇਰੀ ਮੁਰਸ਼ਿਦਾਦੀਆਂ ਨੂੰ ਬੜੇ ਮਾਣ ਹੈ, ਬੜੇ ਆਸਰਿਆ ਹੈ। ਅੱਬਾਸ ਚੁੱਪ ਜੀ ਚੁੱਪ ਚ ਪੜ ਗਈ ਹੈ, ਜਿਹੜਾ ਰੋਣ ਵਾਸਤੇ ਆਇਆ ਹੈ। ਹੇ ਬਹੁਤ ਮਨ ਭਰਨਾ ਚਾਹਨਾ ਰੱਬ ਜਾਨ